السلام علیکم، چون ئے شما؟ ساگر ملٹی چینل ءِ چاروکاں، امید کنیں شما باز جوڑ وش جوان ئے۔ او بیا کہ نی ما شمارا یک انچیں کاکے آ وہد ءِ پاس ءَ پیش داریں کہ آ وہد ءَ اے کاکا انچو ٹاپ بیتا، انچو ٹاپ بیتا کہ مردم اشی چارگ ءَ ترستگاں۔ اے کاکے تا کاریں شاہنواز بلوچ کہ یعنی شاہنواز شاہ ءِ نام مشہور ایں، او عزیز ازل، او دگہ یک فنکارے مئے ہستیں زاہد اسلم۔ اے کاکا باز ٹاپ بیتا، کاکا نام ایں حجام۔ اشی چارگا بیال مبیتاں او سبسکرائب کنگا بیال مبیتاں۔ شما کہ سبسکرائب کنتاں، گڑا ساگر ملٹی چینل تا ہرچی بہ بی، شمئے کرا ضرور کیت۔ اچھا، موسم باز سرد انت۔ موسم یار، ایک دم موسم مردم تپے دات۔ موسم بدل بیانے۔ ہاں۔ خالی ریش بنے نا؟ سرا بنے نا؟ نہ، نہ، ریش نہ بنے۔ جی بھائی۔ السلام۔ ارے، پارک بے تو چٹیں با۔ بس پارک ایشی پارک کنا، بس پارک تے 1 گھنٹے لگی۔ بس 1 گھنٹے ہی لگتا۔ شر، گڑا من پدا کایاں نا۔ مسئلہ نہ، پدا بیا۔ شر۔ خالی ریش بنائے نا؟ بس ریشاں بنائے یار۔ گرم ایں یار، لین نہیں نا۔ لین والے ہمارا باز پریشان کرتا۔ لین رواں رواں۔ پدا موسم بھی انگا گرم ایں۔ ہاں۔ اور خیر سردی ہستے۔ ہاں۔ بلے انگا تک گرم ایں۔ اے سال بلے گرمی بھی نہ کٹی بھی۔ جی۔ سرا بنائے۔ سرا بنائے۔ چی کنے؟ برگر کنے، چی کنے؟ نہ، نہ، نہ کسان ببا، نہ مزن۔ نہ کسان ببا، نہ مزن۔ ہاں۔ انشاءاللہ نہیں۔ چائے ورے بھائی جان؟ چائے ور۔ کالو۔ جی سر۔ چائے بیار۔ بھائی جان، واسطے دو چائے بیار۔ سر۔ باندا دکان بند نہ شمئے؟ باندا ہو۔ اے یار ہڑتال نہ کٹی۔ ہر ٹائم ہڑتال، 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 ہڑتال۔ مارا تو ہمے ہڑتال ءَ گیشتر پریشان کتا۔ دگہ نا کاروباری مردم پریشان بی نا۔ ہاں۔ غریب تو پریشان ایں۔ آئی تو مسئلہ نہیں۔ آ گورنمنٹ ایں۔ گورنمنٹ ءِ جاگہ پچ ایں، اسپتال پچ ایں، تھانہ پچ ایں۔ ہاں۔ بینک کا خیر بند ایں، بلے آفیس پچ ایں۔ ہاں؟ نہیں، پریشان، غریب پریشان ایں۔ آئی خیر مسئلہ نہیں۔ ٹھیک ہے نا؟ واللہ، انچو ہڑتال، انچو۔ ہاں استاد، من پارک تو مرچی پدا بھی پارک نہ یار۔ پارک ایں بس، بنند نیم گھنٹہ تو کا انی پارک کنانی۔ انی پارک کنانی۔ بنند، بنند۔ من انی کار است۔ مسئلہ نہ تو بنند، تو چائے تو ور، میں کرا چائے تو ور۔ ٹائم چنچو لگی تقریباً؟ بس نیم گھنٹہ تو پارک۔ نیم گھنٹہ؟ اب تو گڑا شریں من پدا کایاں تو کہ تو شے پارک بکن۔ وہ پدا کایاں گڑا۔ آؤ نا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک۔ مسئلہ نہیں، مسئلہ نہیں۔ پدا بیا۔ کینچی بدے، بیٹا کینچی بدے، کالو۔ ہاں سر۔ کالو؟ جی سر۔ اے مرد منی چڑینگا کئیت۔ ہاں، مرد نہ زاناں سر۔ اے ہر روز کئیت ادا، استاد پارک نے، استاد پارک نے۔ پدا کئیت ڈائریکٹ روت۔ سمجھا نہ بارے گنوک مردم۔ باز مردم کئے مید باز نرمیں، باز مردم کئے مید باز ڈڈیں۔ باز ڈڈیں مید مارا چنک باز مزہ داں۔ باز نرمیں مید چنک مزہ نہیں۔ آ جلدی ٹاپ بی۔ پدا آ یہ جند بھی مزہ نہیں، چو گوشی استاد تو بڑا چیز۔ آپ ہی تو ور۔ یہ بھائی جان۔ مید کسان کنے چی کنے؟ بس اندازہ بکنے، ڈسکو مکنے، بلے ہمے مرچی پیشن۔ لاتی تپر ٹاپ ہے، لاتی ہما بادشاہ ٹاپ ہے، لاتی ہما انگریز ٹاپ ہے۔ ہاں، مکنے بلوچ ٹاپ بکنے۔ اے بلوچی ٹاپ۔ ہاں، بلوچ ٹاپ بکنے۔ بلوچی ٹاپ گٹور ہے۔ ہاں، گٹور الم۔ آؤ۔ السلام علیکم۔ السلام۔ بھائی، تو چال ہے، مرچاں تو سک بزی ہے، ہر وقت تو فارغ نہ ہے بھائی۔ عید موقع نا، عید موقع انچش ہے۔ میں دعا ہے، میں دعا ہے تو ہر وقت فارغ مبارک۔ آمین۔ تو بنند بس انی فارغ ہے۔ یار، تو چنچو ٹیم چنچو لگی؟ بس براتے شے بنے تا نا، بس میت بنے نہیں۔ تقریباً بس 5-10 منٹ، 5-10 منٹ۔ 15-20 منٹ مطلب لگی۔ 5-10 منٹ لگی بس۔ بس شرے تو شے مدام بنائیں۔ من پدا چکرے جناں پدا کاں۔ ہاں، تو بس چاہ ور بیا the hotel ہے۔ او ما ادا چاہ چیزیں وراں یا کہ دگہ موتی کارے کناں پدا واپس کایاں۔ آؤ، بس تو ٹھیک ہے۔ مرچاں سک مصروف ہے بھائی۔ بس ٹھیک ہے، نہیں، کار ہے، کار ہے، غریبی کنی ہے، غریبی۔ آؤ نا۔ او غریبی کنی ہے۔ اللہ تعالیٰ ہر وقت انچو فارغ مبات ہے، ہر وقت تی کار۔ آمین۔ جلدی بیا بلے۔ استاد۔ ہمیں بچک نہیں یاد کلا؟ ہاں۔ تو برو بچا، اے رو کجا، کئے کجا؟ تو انچ کالی معلومات بکا، پتہ من حال بدے۔ سہ روچے رو کا است، ٹیم کالی جست کنتے، انچی من چھڑینگا کہتے تھا۔ شریں استاد منی۔ شابہ جلدی سے۔ شریں استاد، شریں۔ آؤ۔ استاد، آئے گا نزاناں کجا چی کئے، بلے رو استاد تئی لوگا۔ ہاں؟